فرمائے نے میݙا محبوبا، میں ہک پل صراط بݨائے، جیڑھی وال کنوں پتلی ہے، تلوار کنوں تکھی ہے۔ جݙاں قیامت دا ݙینہہ آنیساں، اوکوں جہنم دی کنڈ تے رکھیساں، اتھاؤں امت کوں ٹرویساں۔ جنہیں کرݨا پل کوں پار اے، اوہو بݨݨا جنت دا حقدار اے۔ تے جیڑھا گناہگار سفر کریسے، ٹکیج ٹکیج جہنم دے وچ ڈھے ویسے، عرشیں والا بے نیاز پرواہ وی کائنا ݙیسے۔ لیکن جیڑھے ویلے حضور کوں خبر پئی اے، وفادار نبی بارش ہنجوں دی وسائی اے۔ اوئے مسلمانو، اڄ تاں اساکوں نبی سئیں تے درود پڑھݨ the time ہی نہیں ملدا۔ جݙاں ݙو رل ٻہوں، گلے وچ وقت لنگھیندوں، ٻیاں ڳالھیں کریندوں، کݙہیں نسے پچھا، او یار، سارا ݙینہہ جو روزہ رکھیندیں، ݙس تاں سہی، چوکھے دفعہ سوہݨے محمد تے درود بھجویندیں۔ لیکن یارو، وفادار نبی جݙاں امت دی سخت گھڑی حضور کوں سݨیج چائی اے، میݙے مدنی نیر وی وہیندن، مدینے جیہاں شہر وی چھڑیندن۔ حضور کریم غار ثور، 3 میل مدینے کنوں پندھ کر، اتھائیں ترے ݙیہاڑے تک سجدہ فرمائی پن، رو رو تے حضور پتھر پسائی۔ مسلمانو، جیڑھے صحابہ حضور دے عاشق ہن جیڑھے، او باقی تاں جیڑھے ویلے وی آون ہا، حضور دا دیدار کریندے ہن، تے ترے ݙیہاڑے نہ نظرن محبوب، او کیویں لنگھیندے ہوسن بس۔ لیکن فرمائنے ترے ݙیہاڑے تھی ڳئے نا، ہر عاشق بے قرار اے، مدنی دے دیدار دی انتظار اے۔ کئی کتھ ودا روندے، کئی کتھ ودا پھلیندے۔ چار یاریں دا ٹولا جنگل اچ ودا ڳولیندے۔ ݙیکھن تاں ہک ٻکروال اے، جیڑھا روندے روندے تھیا کھڑا بے حال اے۔ صدیق اکبر فرمیندن، وے آجڑیا، یارا کتنی خوش قسمت ہئیں، وے اجاڑی رلے ہے، آجڑی وی رلے ہے۔ اساں کنوں پچھ مال کتھاں ودے رلدوں، لجپال دا پتہ وی کوئی نہیں۔ وے یارا منت لاویں ہا، اساں کوں سوہݨے محمد دی خبر تاں ݙساویں ہا۔ آجڑی آہدے، یارو، میکوں نہ رواؤ، میکوں نہ کھپاؤ، میکوں کیا پتہ تہاݙا محمد کون ہے؟ صدیق اکبر فرمیندن، کوڑ نہ مار، وے جینکوں مدنی دی خبر پئی کائنی، اونکوں تاں رووݨ آلی اٹکل آئی کائنی۔ جیڑھا ندیاں ہنجوں دا وہائی کھڑی، معلوم تھیندے جھاتیاں محمد دے چہرے تے پئی کھڑی۔ آہدے، یار، ٻیا تاں پتہ کائنی، لیکن ہک محبوب اے، سئیں ہو جیہاں گریہ زار اے، جیندے رووݨ نال دل کوں پھڑکار اے، میݙا اجاڑی رووݨ کیتے لاچار اے۔ وے یار، چھڑا رواٹ امدے یا آواز امدے، آہدے چہرہ نور بھریا پاک اے، آواز دردناک اے۔ صدیق آہدے، او تاں ساݙا شاہ لولاک اے۔ وے یار، کیا دردناک آواز امدی اے۔ آکھے تریجھا ݙیہاڑا اے، ٻئی آواز نہیں امدی۔ ہکے لفظ، اللہم اغفر لامتی، اللہم اغفر لامتی۔ میݙا ربا، میݙی منہ کالی امت کوں چھوڑ ݙے۔ انہیں دے گناہیں والیاں رسیاں ہݨ تروڑ ݙے۔ انہیں کوں عذاب ݙیوݨ والے ارادے واپس موڑ ݙے۔ انہیں دی بخشش دے وعدے میں محمد نال جوڑ۔ ودے ایہے آوازاں پیاں آمدن، صدیق دی دھاڑ نکتی ہے، آہدے وے ناں ݙے نشانیاں، هذا هو الحبيب الذي ترجى شفاعته۔ آہدے وے ناں ݙے نشانیاں، او تاں ساݙا حبیب ہے، جیڑھا کل دردیں دا طبیب ہے، جیندے ایہو نصیب ہے، اوندا تاں بخت ہی کوئی عجیب ہے۔ آہدے نہ رلو نہ بھلو، وے سدھے غار دے اندر پئے ڄلو۔ جݙاں اندر ویندن، کیا ونڄ تکیندن؟ حضور سئیں سر سجدے جھکئی پن، رو رو تے میݙے نبی سئیں پتھر پسئی پن۔ وے عاشقو، تیݙی میݙی خاطر سوہݨا نبی نیر وہاوے، واہ وفا اے حضور دے ناں تے سبحان اللہ وی نہ آوے۔ میݙے مدنی کریم دے دیوانے حضرت ابوبکر ویندے، عمر سئیں قدم ونڄ چمیندے، آہدے یا رسول اللہ، سئیں میݙے بارے فرمائی، کل تارے والی رات ہک پاسے، میݙے عمر دے نیکیں والے عبادات ہک پاسے، میݙا سوہݨا نبی، میں ساریاں نیکیاں تیݙی امت کوں ݙینداں، تہاکوں مدینے ضرور ڄلینداں۔ ابوبکر سئیں قدم چمیندے، آہدے محبوبا، عمر دیاں شاناں وی تئیں ݙسین، میݙیاں نیکیاں وی تئیں ݙسین۔ تئیں فرمایا ہا، عمر دی زندگی دے سارے عبادات ہک پاسے، میݙے ابوبکر دی غار آلی رات ہک پاسے۔ میݙا کریمہ، سلامت رہو یا رسول اللہ آکھݨا۔ میݙے نبی سئیں دے رنگے ہوئے آپاں عادت بݨاؤں جو یا رسول اللہ دے نعرے ہمیشہ حضور دے عاشق مریندے رہندے۔ لیکن جیڑھے ویلے نکا ٻال نعرہ مارے تے تہاں وݙیاں کوں شوق نہ تھیوے تاں ارمان لڳدے جو یار جݙاں اساں محنت کر تے آؤں، بھلا حضور دے عاشقیں کوں وی تاں چاہیدا جو نعرے دا جواب وی زور دا ݙیون۔ ہݨ نعرہ زور دا مارو تے ݙکھیجو جو حضور دا عاشق کیڑھا ٻولیندے تے کیڑھا نہیں ٻولیندا۔ زور دا نعرہ مارو۔ حضور کریم صلی اللہ علیہ وسلم دے رنگے ہوئے حضرت ابوبکر آکھے، یا رسول اللہ، ساریاں نیکیاں وی تیݙی امت کوں ݙینداں تے غار آلی رات وی ݙینداں۔ سئیں کرم فرماؤ ہا، ہک واری ول ڄل مدینہ وساؤ ہا۔ فرمائے نے، یار، میݙی امت دا کوئی دوا کائنی، جے تاݨی رب نہ بخشے، میں محمد دا کوئی راہ کائنی۔ ول علی سئیں آکھے نے، یا رسول اللہ، میݙا کریمہ ڄل تاں ݙیکھو، ہر عاشق نیر ودا وہیندے۔ سئیں تہاݙی دھی زہرا مونجھی تھئی ٻیٹھی اے، حسن حسین دی جوڑی نیر وہائی ٻیٹھی اے۔ سئیں او حسن حسین جینکوں موڈھے تے چیندا ہاویں، جینکوں سینے نال لیندا ہاویں، جیندے کیتے زلفاں مہاراں بݨ ویندا ہاویں، جیندی خوشی اچ ٹھر ٹھر ویندا ہاویں۔ میݙا کریمہ، او تاں نکڑے ٻال اڄݨ اکھ کھلدی اے، تیں محمد کوں ڳولیندن۔ کہیں ویلے منبر ݙے جھاتیاں پیندن، کہیں ویلے محراب اچ ونڄ ڳولیندن، رو رو تے ودے پکریندن، کر کر یاد فرید سڄݨ کوں، لا ڳل روواں ہک ہک وݨ کوں، جان جگر وچ کاݨ، جانی جوڑ مریوسے۔ میݙا کریما، او تاں محمد محمد کریندے ودن، تیں محمد کوں ہر ویلے ڳولیندے ودن۔ فرمائنے میݙا علی، میکوں زہرا وی پیاری ہے، حسن حسین وی پیارن، پر جے تاݨی رب وعدہ امت دا فرماوݨا کائنی، مٹھا محمد سر سجدے کنوں چاوݨا کائنی۔ حضور کریم دے رنجے ہوئے سارے صحابہ صلاح کیتی ہے، یار، آپاں جتنی آکھوں حضور سئیں کائنا ویسن، حضور دی لاݙلی دھی ہے سیدہ زہرا پاک، جو لوہوں کوں آکھوں، جے تاݨی بی بی آوݨا کائنی، میݙے مدنی سر سجدے کنوں چاوݨا کائنی۔ جݙاں بی بی کوں خبر پئی اے، صدقے ونڄاں پاک بی بی the عظمت توں، پاک بی بی حسن حسین دیاں نلیاں پکڑیندی اے، چادر تطہیر دی پیندی اے، 3 میل پتھریں دا سفر کریندی اے۔ جݙاں پندھ کر تے حضور دی غار اچ قدم ٹکیندی اے، مسلمانو، جݙاں حضور کوں روندا ݙٹھے بی بی، بی بی ڳل لڳ ڳئی۔ آہدی اے میݙا بابا، دھیریں کوں اپݨے ابے نال پیار ہوندے، جیندا ابا مر ونڄے، رووݨ نال وپار ہوندے۔ ہر دھی سوہریے وچ ہر ݙکھ برداشت کریندی اے، لیکن بابے دا رووݨ کݙاں برداشت کریندی اے؟ میݙا بابا، میݙی اماں دی قبر میݙا کلیجہ چیریندی اے، تیݙی ٻاجھ میݙا دل ٻدھویندی اے۔ اڄ تیݙیاں دھاݨیں سݨیم، میݙی دل ترٹدی ویندی اے۔ میݙا بابا، دھیریں دے سامݨے نیر نہ وہاویں، یتیم زہرا دا دل نہ ݙکھاویں۔ میݙا بابا، ہک واری منت لا ہا، عاشقیں کوں نہ تڑپا ہا، ہک واری اجڑیا مدینہ ڄل وسو ہا۔ فرمائنے اماں زہرا، اڄ ساریاں ڳالھیں بھلاؤ ہا، رل تے رب کنوں مٹھے محمد دی امت بخشواؤ ہا۔ پاک بی بی آہدی اے مونجھا نہ تھی بابا، اپݨا حسن وی تیݙی امت تے صدقے کریندی آں، اپݨا حسین وی تیݙی امت تے گھلیندی آں، تہاکوں مدینے ضرور ڄلیندی آں۔ فرمائنے دھی زہرا، جیڑھا اڄ پئی گھلیندیں، میں تاں پہلے ݙے چکیاں۔ چیز ہک واری ݙیویندی اے، ول ول کݙاں ڳݨیندی اے؟ سئیاں کݙاں ݙتا ہاوی؟ فرمائنے یاد تاں کر، وفدیناہ بذبح عظیم۔ او جیڑھے ویلے چھرا ہتھ خلیل دے، چلدا پیا ڳل اسماعیل تے، ہوں ݙینہہ وعدے تھئے ہن میݙے تے میݙے رب جلیل دے۔ حضور دے عاشق آہدن، ہوں ݙیہاڑے جݙاں رب چھرا رکوایا ہا، رب پہلے روحیں کنوں پچھوایا ہا، ہے کوئی جیڑھا ہیندی جا تے قربانی ݙیوے؟ ساریں چپ دا رنگ ݙکھایا ہا، میݙے حسین کریم الایا ہا، میݙا ربا ݙس ہاں میکوں ہیندے بدلے چوکھیاں قربانیاں ہوون۔ سئیں ہک ہووی، ݙو ہوون، پنج یا 10 یا 35، اللہ سئیں فرمائے کائنا، ہیں کنوں وی زیادہ۔ مالک الملک توں ݙس چوکھیاں قربانیاں ہوون۔ فرمائے 70 قربانی ہووے۔ آکھے اللہ سئیاں توں 70 منگدیں، حسین 72 ݙیساں۔ اوئے حضور دے رنگے ہوئے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اڄ کل کجھ طبیعت میری صحیح کائنی، شوگر دی وجہ کنوں۔ ہݨ وی سر دے وچ ݙاڈھی ٹراٹ لڳی ہے تے میں کجھ تھوڑا جیہا ڈھلا تھی ڳیاں جو زور نہ لاواں جو متاں کرسی کوں ڈھہہ پواں۔ تے توں آکھے جیں ویلے ڈھلا تھی ڳیا سئیں ڈھلے تھی ونڄوں۔ نہ نہ، تہاݙی سبحان اللہ دے صدقے لڳ رہسے، طبیعت ٹھیک تھی ویسے۔ حضور علیہ الصلوۃ والسلام دے رنگے ہوئے، اے شاناں محبوبیں دیاں ایہو جیہاں ہن۔ جو دعا منگدوں، آہدوں اللہ سئیاں کرم فرماویں، مردیں دم تک ایویں محبوبیں دیاں شاناں بیان کرݨ دی توفیق نصیب فرماویں۔ حضور کریم دے رنگے ہوئے، حضور فرمائے، میری دھی زہرا، اے میں تاں پہلے ݙتی ٻیٹھاں، توں ہݨ پئی ݙیندی ہیں۔ آہدی اے میݙا کریم آ، ول جے موقع ݙیویں، جے اگر ݙتی ٻیٹھیں میݙے ٻچے، ول میں حسن کوں وی سجدے جھکیندی آں، حسین کوں وی سجدے جھکیندی آں۔ میݙا کریم آ، میں اتھائیں اپݨی چادر لہیندی آں، بغیر بوچھݨ دے میں سجدہ ݙیندی آں۔ جے تاݨی رب امت دا وعدہ فرماوݨا کائنی، آپاں وچوں کہیں وی سر چاوݨا کائنی۔ اوئے مسلمانا، ݙیکھیں بی بی the عظمت، ݙیکھیں بی بی the شان۔ جیڑھے ویلے بی بی ہتھ بوچھݨ کوں لایا، اللہ سئیں جبریل بھڄوایا، ارفع رأسک، سر چا محبوبا، اپݨی دھی کوں آکھ بوچھݨ نہ اتارے، بھاویں جتنی تیݙی امت گناہگار اے، تیݙی دھی دے شان دے صدقے ساری بخشی ٻیٹھا پروردگار۔